لله رب العالمين والصلاة والسلام على أشرف مخلوقات الله أجمعين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يقول المؤلف رحمه الله: فضل الصحابة وموقف أهل السنة والجماعة والصحابة درجات. أهل السنة والجماعة أقام منهم على الصحابة، وبيان تفاضلهم تفاضلاتهم من الزوم إلى يلعب. عبد السلام كان الزهد يوم السلام ويقبلون ما جاء به الكتاب والسنة والإجماع من فضائلهم ومراتبهم. ويقبلون يقبل الله السنة والجماعة ما جاء به الكتاب والسنة قرآن حديث يمتعبتنا والإجماع إجماع يمتعبتنا من فضائلهم كالنسو كفضائلاتهم من فضائل الصحابة ومراتبهم كدرجة وتشتهم من نزو قرآن حديث يمتعبتنا يأتدك الله السنة. ويفضلون هون እንግዲህ مراتباتهم እንዴት እንደተቀመጠ ያስቀምጣል። يفضلون أهل السنة أسبلطالو من أنفق من قبل الفتح كفتح بفيت وجه ያደረገን وهو صلح الحديبية فتح ሲባል የሁደይቢያውን ስምምነት ነው فتح ነው። ከዛ በፊት የሰጡትን ወጪ ያደረጉትን وقاتل እንዲሁም ደግሞ ጂሃድ ያደረጉትን على من أنفق من بعد وقاتل من بعد وقاتل بعد كإضافة سيقرط مبني على الضمير من بعد وقات فالذابها لا من بعد الصلح مالته من بعد الفتح كفتح بوهالا كصدقنا كفتح بوهالا كتقادلوت كفتح بفيت تقادلوت بلاج إنه تقادلاتشو بلاج إنه هو أهل السنة يسكمت هي دمو قرآن ثلاث كمل ويفضلون يصبلت عنه يحق سوج قال الله المهاجرين على الأنصار مهاجروችን ያስበልጣሉ ከአንሳሮች ማንን ነው ይበልጣሉ የሚሉት አህሉ ሱና ሙሃጅሮች። ይሄም ደግሞ ያስበልጠው ቁርአን ስለሆነ ተባለ القرآن. ويؤمنون يمنون بأن الله قال لأهل بدر وكانوا 319 النص 319 300 ምናምን ነበሩ ለበድር ሰዎች። እነሱ ስንት ነበሩ አለ የበድር ሰዎች 300 ምናምን እና እነዚህ 300 ምናምን የሆኑ ሰዎችን ሰሃቦችን አላሁ ዐዘ ወጀል እንዳላቸው ያምናሉ አህሉ ሱና። ምን እንዳላቸው ነው የሚያምኑት قال اعملوا ما شئتم فقد غفرت لكم اعملوا ما شئتم يفلقاتوا تنصروا فقد غفرت لكم مرين ይሄንን ብሏል በሐዲስ ውስጥ ነው። وبأنه لا يدخل النار أساسا لما يقبم أحد عند بايع تحت الشجرة كذا سر مبايعة درجة كما أخبر به النبي صلى الله عليه وسلم. النبي صلى الله عليه وسلم بحديث التوسل مثلا بل لقد رضي الله عنهم فسات አይገቡም ብቻ ሳይሆን ሙባያዓ ያደረጉት تحت الشجرة الله عز وجل ከነሱ ወዷል። نعم ورضوا عنه እነሱም ከአላህ ወደዋል። وكانوا እነዚህ ደግሞ ነበሩ أكثر من 1400 ከ1400 በላይ ነበሩ። እነማን ናቸው እነዚህ? أصحاب الشجرة من الأجل وإن أصحاب بيعة الرضوان يبانا. ويشهدون أهل السنة يمسكرالو بالجنة بجنة لمن شهد له رسول الله الله من كان يانا مسكر ما نني مثلا كالعشرة 10 صحابة مثلا እንግዲህ አንዳንድ አሚጆች 10 صحابዎች አሉ ጀነት የተመሰከረላቸው ሲባል በቃ 11ኛ የተናገሩ አይመስላቸውም። ይሄ ሙሲባ ነው። ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም በአንድ ሐዲስ ደርድረው የተናገሯቸው ነው 10 በጀነት የተመሰከረላቸው ብለን ምንላቸው
እንጂ በብዙ አጋጣሚዎች በጣም ብዙ ናቸው በጀነት የተመሰከረላቸው እንደ አያን ተወሰነ እንደ ግለሰብ ተወሰነ ብዙ ናቸው እንደ ጀማዓም ደግሞ በጀነት ቃል ኪዳን የተገባላቸው አሉ የጀማዓውን ተተን በግለሰብ ደረጃ ያለውን ራሱ ብዙ መጥቀስ ይቻላል ቢላል አሁን እዚህ ሰው 10 ውስጥ የለም የ10 ዝርዝር ውስጥ ቢላል የለም አብዱላህ ብን ሰላም የለም ግን እነዚህ በሰሂህ ሐዲሶች መጡ ናቸው ሌላም እንደዚህ ነው لا ترفعوا أصواتكم የሚለው ቁርአን ያወረደበት ምሰማ እሱም እንደዚህ የለም المرأة السوداء يلتم ألا أريك امرأة من أهل الجنة فلا ولا بحديث عبد الله بن عباس عند نسوي الجنة السوداء خيك شوي ترى هذه المرأة السوداء بلال كنت أشركها فله بلو تناقض نعم ስለዚህ ብዙ ናቸው 10 ሲባል 10ቱ ብቻ ናቸው የጀነት ለማለት አይደለም በአንድ ሐዲስ ውስጥ በአንድ ትንፋሽ የተነገረ ለማለት ከ10 10ቱ وثابت بن قيس بن الشماس مثلا ثابت بن قيس وغيرهم كذب وجعلوا من الصحابة رضي الله عنهم النزين يجدد مهناتشون يامنالو أهل السنة والجماعة كبلان يدي أهل السنة وتقال القرآن الحديث يتكتلوا سلمي هذا الزانو ሌላው እንግዲህ በራእዩ ምናምን ስለሚሄድ ቁርአን ሐዲስ ስለሚመለስ ነው አሁን ሱና ቁርአኑ ያሰበተውን ሁሉ ያሰብታሉ ከዛ ውስጥ አንዱ የግጭት ቦታ የሆነው የሰሃቦች ጉዳይ ነው አቂዳ መስአላ ሆኖ አቂዳ ክታቦች ላይ ሊዘከር ይችላል ለምን ሰሃቦቹን እስካሁን ድረስ የሚያከፍርም ስላለ አልፎ ተርፎ የሚያከፍርም አለ ቀልቡም ምላሱም ሰላም ያልሆነ አለ ለሰሃቦቹ ታሩ ሱና መሰረቶች ውስጥ አንዱ ምን ይላል ኑሱል ያ ሱነት ወጀማዓ ሰላመቱ ቁሉብihim ወአልሲነቲሂም على الصحابه ሰሃቦቹ ላይ ከመናገር ቀልባቸውም ምላሳቸውም ጸዳ ነው በቀልባቸውም ጥላቻ በምላሳቸውም ጣዕም የላቸውም ማለት ነው ግን ደግሞ ይሄ ሲባል ሰሃባ ሁሉ በአንድ ደረጃ አለ ማለት ደግሞ አይደለም መራቲብ አላቸው ተፋضل አላቸው በግለሰብ ደረጃ ከተጠቀስናቸው አቡበክር የሚያክል የለም في بعض الاشياء መብለጥ በሁሉ ነገር መብለጥ አይባልም በአንዳንድ ነገር አንዳንዳቸው ሊበልጡ ይችላል ለምሳሌ ቢላል ረዲየላሁ ዐንሁ ሙአዚኑ ረሱልላህ ነው አይደል ነብዩ ባሉበት ታቸው አዛን የሚሉት ታዲያ ቢላል አዛን ይላሉና ተመርጠው ከሁሉም ሙአዚን መሆናቸው عام በሆነ መልኩ ከሁሉም ከሷሐቦች على الاطلاق በላቅ መሆናቸውን ያሳያሉ على الاطلاق የሚበልጡት አቡበክር ናቸው በአንዳንድ خصوصيه አንዳንድ خصوصيه ያላቸው አለ في بعض الاشياء መበላለጥ እንኳን አይደለም ወንዶች ጋር ሴቶች ራሱ في بعض الاشياء ወንዶች ይበልጣሉ በተከለሰና ደግሞ ወንዶች ናቸው ሴቶች የሚበልጡት ማለት ነው አላህ عز وجل እንግዲህ ያበላልጠው በዛ ያክል መቀበል ግዴታ نعم በግለሰብ ደረጃ ከሆነ አቡበክር ከማንም በላይ ናቸው ዑመር ከዛ ይቀጥላል ከዛ በኋላ ዑስማን ይቀጥላል ከዛ አሊ ይቀጥላል እንዴት ويفضلون ወደ ሸርፍ እንግባን ወይስ ይሄን ለምትን እናጠናቅቀው ወደታቸው ምን ይላል እስቲ መስሉን ጨርስ ويقرون اقرار ያደርጋሉ بما تواتر به النقل نقل متواتر ሆኖ በመጣበት متواتر ሆኖ መምጣት ማለት በብዛት ተደጋግሞ መምጣት በብዛት ብዙ ጀማዓ ሆነው በየእርከኑ ያወሩት ሐዲስ متواتر ሐዲሶች እንግዲህ ከተወሩበት ከሰነዳቸው የቁጥር ብዛት አንፃር ከታየ ወደ ሁለት እንከፍላቸዋለን متواترና አሐድ ደግሞ ለብቻው ተከፋፍለው مشهور عزيز እየተባለ ይከፋፈላል متواتر የሚባለው ለብቻው ነው متواتر የሚባለው በጣም
ጠንካራ ሲሓ ይኖረዋል በጣም بحيث لا يتهمون على أنهم اجتمعوا على الكذب ቁጥራቸው በዛ ሲል متواتر ይባላል ويقرون أهل السنة إقرار ያደርጋሉ بما تواتر به النقل نقሉ ተደጋግሞ በመጣው عن أمير المؤمنين علي بن أبي طالب وغيره كعلي ከሌሎች ምን ነቅል ተዋቱር ሆኖ መጥቷል ከነሱ ተደጋግሞ ከዓሊ ምን የሚል ነገር ተነግሯል من أن خير هذه الأمة بعد نبيها أبو بكر كذلك الذي ثم كنبي أبو هالا بلاته أبو بكر نو كذا عمر نو بلا ይሄ እንግዲህ ከዓሊም ከሌሎችም በጣም መተዋትር በሆነ መልኩ ነው يا أبو بكرنا يا عمر ጉዳይ ጭራሽ ሸክል አህሉ ሱና ታዲያ ይሄ ብቻ ሳይሆን ወይፈልቱና بمن ይላል بعثمان بعثمان ሶስተኛ ያደርጋሉ ويربعون አራተኛ ያደርጋሉ ረበዓ ማለት አራተኛ ያደረገው ማለት ነው ረበዓ ማለት አራተኛ ያደርጋሉ بعلي رضي الله عنه علي رضي الله عنهم جميعا كما دلت عليه الآثار آثاروች እንደጠቆሙት الآثار የصحابዎች ንግግሮች آثاሮች ይባላሉ أثر عنه آثار نعم وكما أجمع الصحابة صحابة يجمع عند درجت على تقديم عثمان في البيعة عثمان بما تقدم لي بيعة مع أن بعض أهل السنة كانوا إن سنلقم كأهل السنة كفلوتشو كما خالفت كانوا قد اختلفوا في عثمان بعثمان قداي فلا يتوالوا وعليه بعثمان بعلي قداي بعد اتفاقهم على تقديم أبي بكر وعمر بأبو بكر وأبو عمر ما تقدم لي اتفاق كان الرقوة لا باب الله تخالفوا أهل السنة المجمرة وأوائل بعثمان بعلي لي ما نياتشو ناتشو أفضل من لولاي خلافا لا أيهما أفضل من لولاي خلافا لا فقدم قوم عثمان وسكتوا أندانوچو عثمان بچا قدموا زمال وربعوا بعلي علينا أردتني أدرقوا إلا وسكتوا يملوا بعد ما قدموا وسكتوا وقدم قوم عليا أندانوچو دمو علينا قدمونا ما أننا أردتني أدرقونا بفضل يعني نجر بخلافه وندمسل خلافه እንደምናቀር ነገር ግን በፈضلስ የሚበልጡት እንደ ኺላፋው ተርቲብ ነው ተብሎ ሲባል አይ በፈضل علي ይበልጣሉ ብሎ ያሉ አሉ وقدم قوم عليا وقوم ሌሎች ደግሞ ምን ያደረጉ ነበሩ በድሮ ዘመን ተወቀፉ የዓሊና የዑስማን ጉዳይ ማን ነው በላጭ የሚለው አልገባንም ብለው የቆሙም ማለት አሳብ ከመሰንዘር የተፈጠረ لكن نجر كده استقر أمر أهل السنة يا أهل السنة قد يرجعوا هدو وديثنا على تقديم عثمان ثم علي ما مسكته فذا على علي معناه عثمان ما مسكته فذا علي على ترتيب الخلافة ماله الخلافة وترتيب مثلا الخلافة وترتيب النظام الخلافة وترتيب النظام عنده هنا بأفضلية ببلاش الناس ياونو يميلهم وده شوف بين الشيخ رحمه الله في هذا المقطع بزيه كفلس من كلامه فنقرأته تفاضل الصحابة بعد أن بين فيما سبق فضلهم عموما بذكره ያላቸውን ደረጃ ከዚህ በፊት ባለው ርዕስ ከተናገሩ በኋላ አሁን ደግሞ የሷሃቦቹን ተፋضል እየተናገሩ ነው ይላሉ الشيخ فوزان فيما سبق فضلهم عموما كتناقر بهالا وموقف أهل أهل السنة والجماعة يا أهل السنة والجماعة أقوم كتناقر بهالا لذلك بتقلوا يا صحابة فضل الله أهل السنة من يلالوا يميلون كتناقر بهالا هم دبوا سلمن قبانوا سلا التفاضلات سلا درجات
السبرات سلالاتو نبلالد السبرات سلالاتو درجة نبل يقدموا كليلو ስለሚበልጡበት ነገር ነበር ከዚህ በፊት ስናይ ቆየ نعم ምን አለ ቀጥሎ ويقبلون ይላል ማንን ፈልጎ ነው يقبلون የሚለው አይ اهل السنه ما جاء في الكتاب والسنه والاجماع የሚለው اجماع المسلمين ማለት ነው من فضائلهم ومراتبهم ማለት وكفى بهذه المصادر الثلاثه شاهدا على فضلهم ሶስቱ مصادرዎች የመረጃ ምንጮች እንግዲህ የመረጃ ምንጭ መጀመሪያ ስታነሳ ቁርአን ሐዲስ ነው መጣው ኢጅማዕ ለዛ የመረጃ ምንጭ ነው ማለት እንግዲህ የሚነሳው ሲጀመር ከቁርአን ከሐዲስ ነው ኢጅማዕ የሚነሳው እና እንዲያደርጉ ዘንድ እኮ ሐሳቡ ይሳለማል ቁርአን ሐዲስ ይስታል በለሞች ኢጅማዕ እንዲያደርጉ ዘንድ خير እነዚህ የመረጃ ምንጮችን ይዘው አህሉ ሱና ወል ጀማዓ በእነሱ ፈضል የሚመሰክሩላቸው መሳዲሮች ይዘው ያጸድቃሉ እርስ በራስ እንደሚበላለጡ አንዳንዶቹ ከአንዳንዶቹ ፈዳኢል እንዳላቸው نعم ثم انهم ليسوا على درجه واحده في الفضل እንኳን አይደለም ሰሃቦቹ አንቢያዎቹና ሙርሰሎቹ ራሱ በአንድ ደረጃ ላይ አይደል تلك الرسل فضلنا بعضهم على بعض ስለዚህ አንዳቸው ባንዳቸው ላይ አላህ አብልጧል እኩልነት የሚለው ነገር በሸሪዓ ብዙ አያስኬድም እኩልነት የሚለው ቋንቋ ብዙ አያስኬድም ለዛ ነው ቁርአን ላይ ብዙ ጊዜ ፈትሹ لا يستويان هل يستويان እንጂ ምን የለም ብያችኋለሁ ከዚህ በፊት ይሄ استوى በእኩል ሆነ ነው የሚለው ያለ ብዙ እኩል አይሆን ነገሮች ብዙ ጊዜ እኩል ነው ማለት ثم إنهم ليسوا على درجة واحدة في الفضل بل بحسب سبقهم إلى الإسلام والجهاد والهجرة ودسلمنا ودهجرة ودجهاد بالله مكدادم درجاتهم كفيلة وبحسب ما قاموا به من أعمال تجاه نبيهم ودينهم كديناتهم أنصار كنبياتهم أنصار كشرة سراوات በመነሳት መበላለጥ ይከተላል አንዳንድ ከሰሩ ስራ ማንጻር تجاه ነብይ ማለት ከነብያቸው ለነብያቸው ማለት ለነብዩ አለ رضي الله عنه ولذلك قال الشيخ رحمه الله ويفضلون من أنفق من قبل الفتح وهو صلح الحديبية فتحا من بلغة صلح الحديبية لأن الله سماه فتحا بقوله تعالى إنا فتحنا لك فتحا مبينا جنائه يهيكو يوردوا حديبية أبو أهلال وذلك هو المشهور أن المراد بالفتح صلح الحديبية لأن سورة الفتح نزلت عقيبة كحديبية وسممنت وهالان يورد يهوديبية وسممنت بالك سدستني وانا هجران فتح مكة ثمنتني وانا هجران سنت عمد لو طالب بولت ماكر ولت عمد بماكل عمرة القضاء بلو نبي صلى الله عليه وسلم فسواتني وانا هجران هذا الرجل عمران نعم እንዴት ፈትህ ሊባል ተቻለ ከተባለ አንዳንድ ፈትህ ማለት ሀገር ከተማና መቆጣጠር ስምምነት ፈትህ ነው በዛ በስምምነቱ በውሉ ጊዜ ትልቅ ድል ነው የተገኘው ሙስሊሞች በየጊዜው ይሰቃዩ በየጊዜው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ያንን ስምምነት ሊፈርሙ ሲሉ ዑመር በጣም የተቃወሙት ለምን ስምምነቱ ያቀፈው ነገር ይከብዳል ከሙስሊሞቹ ውስጥ ወደዛ የሸሸ ከሙስሊሞቹ ውስጥ ወደዛ ወደ ካፊሮቹ ከሄደ ጥሎ ከሄደ ማስመለስ አይችሉም ሙስሊሞቹ ከሙሽሪኮቹ ወደዚህ የመጣ ይመለሳል حتى ሰልሞ ቢመጣ እንኳን ይመለሳል ብዙ የሚከብዱ ህጎች አሉት ሱልህ ሁደይቢያ ግን ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም የፈረሙት ቢወህይ ሚን አላህ ነው እንጂ ዝም ብለው አይደለም ወህይ ነው ግን ደግሞ እኛ ወህይ ስለነበር የዛ ጊዜ ምንም ከሱልህ ሁደይቢያ የምናገኘው ነገር የለም ማለት አንችል አንዳንድ
መጥፎ አስገዳጅ የሆኑ ህጎች ያቀፈ የሆነ ነገር ቢመጣልን መሳሊሁ መደራደሩ የተሻለ ሆኖ ከተገኘ መቀበሉ የተሻለ ሆኖ ከተገኘ ደግሞ ሰዎች መቀበል አስፈላጊ እንደሆነ ያሳያል። እናንተ ከባድ ነገሮች ቢኖሩ እቁና አልሰጠኝም ምናምን የሚባል ነገር የለም። ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ረሱሉላህ የሚለውን ሲጽፉ አይ لو اعتقدنا انك رسول لما خالفناك وما عاديناك وما قتلناك ወይተኛ መሆኑን ብናረጋግጥማ ምን እዚህ እንደደረስ ነበር። ስለዚህ ሙሐመድ هذا ما صالح عليه محمد ብለጣ علي ነበር ታቀው ረሱሉላህ የሚለውን ያልፍኩ በኋላ ላይ እንዲያስፉ እንዲፈቁ ተደርገዋል። ደስ ይያላቸው አለ ተገደው አይነት ነገር ነው። ግን ቢሆንም ደግሞ መስለሐ ይዞ በዛ በሱልሁ መሐከል የሰለመ ሱሐቢ ብዛት ለማን አመቻቸ ሰልሞ ሰው ተጠራቅሞ በሱልሁ አንድ ነገር ሱልህ ሲመጣ ጥሩ የተወሰነ መጠነኛ ሰላም ይመጣል። እስልምና ደግሞ የሰላሙን አየር ማረጋገጥ ነው የሚፈልገው። በተቻለ መጠን የሰላሙ አየር በተረጋገጠ ቁጥር ሰዎች ወደ ሐቁ ወደ እስልምናው ነገሮችን አገናዝበው የሚመለሱበት ሁኔታ በጣም ይሰፋል። ስለዚህ ነው በጣም በብዙ ሺህ የሚቆጠሩ ሰዎች ሰልመዋል በሱልህ ሁዴይቢያ በዚህ በረገጠው በምኑ በጦርነቱ አለመኖር ሰላም በመኖር በዚህ በሱልህ ብቻ በዛ ሰልመው እንግዲህ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም መጨረሻ ላይ እነሱ ክህደት ፈጽመው ነው እንጂ ሱልሁ ረዘም ላለ ጊዜ የተጻፈ ነው። ወደ 10 ዓመት ይሄዳል። ግን እንትኑ ደግሞ እነሱ ያንን ሱልህ አፈረሱ። ያፈረሱበትን ሁኔታ ሲያገኙ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ቀጥታ ሄደው መካን ገቡ ማለት ነው። ቂታል አድርገው ገቡ። በስምንተኛው ዓመተ ሂጅራ ይዘው ሲሄዱ ሱልሁ የተፈረመ ጊዜ ሱልሁል ሁዴይቢያ ላይ ስንት ሰው ነው የተገኘው ነው ያለው? 1400 ነው ይላል አይደል ኪታባች? መካ የከፈተው ግን ስንት ሰው ነው? ያ ሁሉ ሰው በምንድነው የሰለመው ማለትን ተረዳለህ? በሱልሁ ጤናማ የሆነ አየር ምንም ያክል ችግር ቢኖርም ስለዚህ አንዳንዴ ያንዳንዱ የጠራ ነገር አይሁን ያንዳንዷ የጠራችሁን አይባልም። ችግር ሊኖር ይችላል። ከነ ችግሩ ነው ሱልህ መሰረት ነው። ይሄ እንግዲህ መታወቅ አለበት ማለት ነው። ويفضلون من أنفق من قبل الفتح وهو صلح الحديبية لأن الله سماه فتحا بقوله تعالى إنا فتحنا لك فتحا مبينا الفتح وذلك هو المشهور لأن شرس منكم والهديبية هديبية وإن هديبية ثلاث قراءات هديبية المقبالة وتخفيف هديبية على الشارع بئر بمسارته قرقوان نوهي قرب مكة كمكة أقرب بيالي وقعت عنده البيعة يا قال كدان صحابته بيعة يارقوت الزاج وطان تحت شجرة كانت هناك الزاي نبرج هناك مالت هناك سوى يبعيد هناك اسم الإشارة ومكانه بكرة هنالك بيون يا هنالك صح نعم هناك حينما صد المشركون مشركوቹ በመለሱ ጊዜ ረሱል ባገቱ ጊዜ በመለሱ ጊዜ رسول الله الله مكتنيا واصحابه صحابوچንም አንድ ኹሊ መከተ መካ አዘቡን ብለው فبايعوه صحابوቹ ሙባያዓ አደረጉ على الموت በሞት ረሱልን አለይሂ ሰላቱ ወሰለም እንወታለን መካ በዚህ ላችሁ ብለው መተው ያንዳንዳቸው ሙባያዓ አድርጉኝ ብለው ነበር እሳቸው መተው ሙባያዓ እናልቃታለን እንጂ ከልከላቸውንም አትፈሩም በሚል ነበር ተጀመረ። ከዛ በኋላ መጡና ትላልቅ ሰዎች መጡ ከቁረይሾች ማለት ነው። መጀመሪያ ከልከላ ነው። ከዛ ተስማሚ የሚባሉ ሰዎች መጡ። ሱሀይል ኢብኑ ዐምር የሚባል ሰው ነበር። ገና ብቅ ሲል ሰውየው እንደውም ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ስሙ ራሱ ደስ ይላል። ሱሀይል ማለት የገራ የሆነ ጨፍራራ ስም ከሚመጣበት መቼም ጥሩ ስም ቢመጣ ይሻላል አይደል? ጥሩ ስም ሲመጣ ሰውየው ጥሩ ስም ይዞ ሲመጣ ራሱ ጥሩ ነገር እንዳለ ረሱሉ አለይሂ ሰላም ገመቱ። ያው መጥፎ ቢመጣ መጥፎ ይመጣል ብለህ አትገምትም በሸሪዓ
መጥፎ ጥርጣሬ ጥሩ አይደለም ስለዚህ አይቀበልም ተሻው ግን ጥሩ ስም ስታገኘ ደግሞ ከጨፍራራ ስም ጥሩ ስም ይሻላል በመሻል ስለዚህ ጥሩ ስም ሲመጣ ደስ አላቸው ሱሀይል ብቅ ሲል ገና ምን አሉ ሰፍለላም ጉዳዩ ቀለለ አሉ ከስሙ ይዘው ስሙ ሱሀይል ነው ሱሀይል የሚለው የሳህል ገር የዛ ሙሰገር ሱሀይል نعم فذا قتلوا من إله فبايعوه على الموت وسميت هذه البيعة هي قال كده من تباله فتح تباله لما حصل بسببها من الخير والنصر للمسلم لمسلم وجه بذا سبب من ثلاثة جنة خيرنا نصر ثلاثة جنة በጣም የሚያስለቅሱ በጣም ፈጣን ታሪኮች ተከስተዋል እዚህ ሁደይቢያ አካባቢ ሁደይቢያ ረሱል አለይሂ ሰላም ስምምነት አድርገው ከዛ ሰልመው ይመጡ ነበር ከዛ ታስሮ ምን ብሎ ለኩፋሮቹ የተመለሱ ሰዎች ሁሉ አሉ አብዱጃና እንደዚህ ይባላል የመለሱት ሰው አለ ረሱል አለይሂ ሰላም እዛ መልሰውት ደግሞ እንግዲህ ተመለሰ አይደለ መንገድ ላይ ምን አላቸው እነዛ ነው የሚወሉት ኩፋሮች አንተ ሰይፍ እንዴት ያምራል ምናምን አላቸው አመኑት ሰጡት አንዱን እዛው ሰይፉን አሳየው ብሎ ተቀበሉ ማለት ይሄው የሰለመው ሙስሊም ያንን ጠላቱ ገደለ አንዱን እንደዛው እንደበረረ መካሄድ ይወጣ አድሮ ተብለው የተባሉት ኩፋሮች አሉ ሁለት ሙሽሪኮች ከዛ ከእንደገና እንደዚህ መሽከው ለብቻው ቁጫው ለብቻው ረሱል ጋር ዳይ ረሱል ቃል ኪዳን ገብተው ለረሱል ቃል ኪዳን አሳልፈው ይሰጣል ስለዚህ ምን ሆነ ማለት ነው ሸፍታ ሆነ ብቻ ሰሃባ ብቻ ሸፍታ የረሱልን ቃል ኪዳን ደግሞ አላፈረሰም እሳቸው መልሳለሁ ብለው ተመልሰው እሱ የራሱን ስራ ነው የሰራው መንገድ ላይ ይደረጋል ዘለብቻው ዘሆነ በኋላ የሰለመ ሰው በቃ እሱ ጋር እንደውም መላፈት በቃ እሱ ጋር የሸፈተው እሱ ጋር ነው የሰለመ እንደዛ ጀር ተጠላለ المهم الصحابه والله زيدين الكفر جل والدليل على تفضيل هؤلاء الذي سوت شيء بلاج لمهناتቸው تفضيل هؤلاء የሚለው ማንን ነው قبل الفتح ያሉት بعد الفتح ካሉ እንደሚበልጥ ማስረጃው لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا إلى سورة الحديد يوم قدم فسرنا من يجعل القرآن لا يستوي منكم أن أنت وسط كل أيضا من أنفق من قبل الفتح كفتح بفيت يسطع انفاق مالك وجه مالك والله كفتح بفيت وجه على الرقى وقاتل يتقاتل كل أيضا كمان قال من الذين أنفقوا من بعد وقاتلوا ذلك فالنسوق كل أيضا أولئك أعظم درجة يمجمر يوجه من الناس قبل الفتح زي بياس أي متعبة سدستان يوم زي إجراء بفيد نسوق مسواتنا تكفلت النسو درجاته إلى كانوا نعم وهؤلاء النزي تاريا كهدي بيا بفيد ينبروا هم السابقون الأولون من المهاجرين والأنصار ومهاجرون سنة كان صاروا سابقوا استقبالوا النزي هذا الله من يلاشه في سورة التوبة والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه الله كان نسوى الدعاء النسوى كان الله والدعاء اللي رأيته ويقدمون المهاجرين على الأنصار مهاجرات كأنصار وتشاسبل البيت نعم أهل السنة هنا قال مهاجرات ما لازم مالنا المهاجرون جمع مهاجر عندهم مهاجر سروال إجراء هذا الرجل مهاجر ها على الموت موت لاي رسولنا عليه الصلاه والسلام قال كده تقبل الذين نموت هذا بلغ يا جماعه تصلوا بفيت
ከዛ ሱልሁ ተደረገ ሰሃቦቹ የነበሩት እነዚህ 1000 ምናምኖቹ መጀመሪያ ሙባይዓ አደረጉ ከረሱሉ ጋር ሙባይዓና ሱልሁ እኮ ይለያያል እዛ እነሱ ሙባይዓ አድርገው በቃ እናልቃታለን እንጂ አንመለስም ብለው ለዑምራ ሊሄዱበት እኮ ነው ችግሩ የተፈጠረው ረሱሉ ሊወሩ አይደለም በ6ኛው ዓመት ዑምራ አደርጋለሁ ብለው ዑምራ አደርጋለሁ ብሎ ሲሉ ሁደይቢያ የሚባለው ውሃ ላይ አገቷቸውና ከዚህ መንገታቸው ብለው አሏቸው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም ለሰው ነገር እየፈለጉ ነው ሊያስፈቅዷቸው የመጣ ነው እኛ ለዑምራ ነው ሌላ የምንፈልገው ነገር የለም ሰይፋችንን ያዝነው አንዳች ነገር ቢፈጠር እኛ መከላከያ ብለን ነው ያዝነው ሁሉም በየሰገባው ውስጥ ነው ያለው ማንንም የመዘዘን የለም ሰላም ነው የምንፈልገው ብለው ግን አይ የለም እኛን በኋላ ከነሱ በላይ መሐመድ ከነሱ በላይ ሆኖ አስገድዷቸው ገባ እየተባለ ይወራብን ብለው ፖለቲካዊ ወሬ ነው የሚያመጣው መዘዝ እሱን ብለው ያው የዲን ጥላቻ አላቸው እሱን ተጨማምሮበት ከለከሉ ሲከለከሉ ግን ዝም ብሎ ከመመለስ ያለው ምንድነው መፋለም ያንን እንግዲህ ደግሞ የተላከው ደግሞ ዑስማን ደግሞ ተልከው ነበር ዑስማን ተገለዋል የሚባል የተሳሳተ ወሬ የተሳሳተ ወሬ ረሱል ላይ ባያቱ ዋሂድ ካልመጣ በስተቀር የሚያውቁት ነገር የለም እንደውም በቃ ቃል ኪዳን ተጋቡኛሉ ሁሉም እየመጣ በዛች ዛፍ ስር ቃል ኪዳን ይገባቸው ጀመረ ረሱሉ አለይሂ ሰላም እጃቸውን አንስተው هذه من عثمان ብለው ቃል ኪዳን ራሳቸው ገቡለት ለሱ ቃል ተገቡ ከዛ ረሱሉ አለይሂ ሰላም እነዛ ሰዎች ሽማግሌዎች ተላልፈው ሲመጡ አናገሯቸው ወደ ስምምነቱ ገቡ አሁን በቃ እዚሁ እንፈታና ዑምራችን ይሄ እንግዲህ መጋረድ የሚባል ኢፍጣር የሚባል ባባል ሐጅ ላይ ስለተከለከሉ እዛው ተፈቱና ተመለሱ ዑምራ ሳይል በዚህ የተነሳ በሰባተኛ ሂጅራ የተደረገችው ዑምራ القضاء የተባለችው قضاء ስላደረጓት ነው ይላል ባውዱ ዑለማ ነገር ግን እንደዛ ሳይሆን ዑምራ القضية ላይ ማለት ነው እሱ እዛ ይመጣላችኋል نعم ويقدمون المهاجرين على الأنصار المهاجرون جمع مهاجر المراد بهم مهاجر معنى الذين هاجروا من مكة إلى المدينة معنى الهجرة لغة الترك هجره معنى تركه معنى وقنقوا درجة هجرة معنى من دونه ترك معنى هجرة هجر ادخل وقنقوا درجة هاجرا بتل هجرا بتل يوم نعم وشرعا وشرعت الانتقال من بلد الشرك إلى بلد الإسلام هذا نوع من التقصير عليه يا هذا شلون ترى الانتقال من بلد الشرك إلى بلد الإسلام ما له تشال بلد الإسلام نبرة ولا زي سمته صاحبه عن نبرة مرة شكله بلد الإسلام عن نبرة فلذي هجرة هذا إيه تقصير عليه بلد من بلد الشرك إلى بلد الإسلام عندنا هجرة عينته ومن بلد الخوف إلى بلد الأمن كسجات ካለበት ቀጠና ደግሞ ወደ ጸጥታ ወዳለበት አካባቢ ይሄድ ይችላል ይሄን እንግዲህ የመጀመሪያው من بلد الخوف إلى بلد الأمن هجرة الصحابة إلى الحبشة ያሳየነው ወደ መዲና ይደስሙ من بلد الشرك إلى بلد الإسلام እሱን የፈለገበት መዲናው እንጂ ያ ሷሃቡ ይሄ ነገር እንደዚህ አጠር ያለ ነገር እዛ ሼክ መሐመድ ብን አብዱል ወሃብ እንትን ላይ እንደዚህ አጠር ያለ ነገር ተጠቅመዋል መለይና ያያሽ ሰላህ ይዝራ من بلد الشرك الى بلد الاسلام من سيف ላይ وصول الثلاثه هلا نعم والانصار انصار مالت اي الذين ناصروا الرسول رسولنا يردوا ماله وهم الاوس والخزرج سماهم النبي صلى الله عليه وسلم بهذا الاسم ለክብራቸው ነው አንሳር የተባለው አንሳር ማለት ብሄር አይደል አንሳር ማለት የከተማ ስም አይደል لانهم نصروا النبي وناصروا ነብዩን ስለረዱ ስለተባበሩ እንተባሉ አንሳር ማህ ሙሃጅሮች አንሳር አይደሉም እንዴ ሲባል በስጢላህ አይደለም በስጢላህ
ባመጣነው አሁን ይሄ ቁርአኑ ሐዲሱ አንሳር ሲል የሚፈልገው ማለት አንሳሮችን ነገር ግን በሐቁ ግን አንሳሮች ናቸው ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አረዱን ረፋ ስም ግን የወጣላቸው አንሳር ተብለው አሁን እኮ ሙሐመድ የሚባለውን ሰው አብዱላህ ነው አንተ ወይስ አይደለም የአላህ ባሪያ ነው ታዲያ ምንድን ነው እሱ የአላህ ባሪያ ግን ስሙ ምን አይደለም ሙሐመድ ነው እንጂ አብዱላህ አይደለም ስሙ እንደዛ አንሳር ሲባል ለስሙ ያክል የተሰጠው ለነዚህ ነው ባህሪው ግን ሁሉም ሙስሊሞች ጋር نصرة አለ ለዚህ ነው محمد عليه الصلاة والسلام كم نصره كم مرة نصره رضي الله عنه مع كونه مهاجريا سو مهاجرين አይደለም ግን ብዙዎች እንደዚህ ማለት ሁሉም እንደዛው ናቸው نعم ያንዳንዱ ሙሃጅር አንሳርን ጭምር ነው ከማዕና አንሳር ከውስጥ ካለው ሐሳብ አንፃር ካየነው ከስም አንፃር ግን ሲያሜው ሙሃጅር የሚለው ለሙሃጅር አንሳር የሚለው አንሳር ይተስ نعم አንሳሮቹ ይግራ ያላቸውን ባይሆን ነገራቸው ስለሆነ الذين تبوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليه والدليل على تفضيل المهاجرين على الأنصار مهاجروቹ ከአንሳሮቹ ይበልጣሉ ይያለን አይደል ማስረጃው ምንድነው ان الله قدمهم في الذكر الله عز وجل ሲጠቅስ ሁሌ ቁርአን ላይ ምን ስለሚያደርጋቸው ነው مهاجروችን ያስቀድማል والسابقون الأولون من الأنصار والمهاجرين نوعيس من المهاجرين والأنصار من المهاجرين والأنصار ስለዚህ ይሄ ተቅዲም الذكر ምን ያሳያል ማለት ነው ፈضላቸውን ያሳያል ሲጠቅስ ማስቀደም ማስቀደም والسابقون الأولون من المهاجرين والأنصار نعم والسابقون الأولون من المهاجرين والأنصار قال تعالى لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة الزهم له وقال تعالى للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانه وينصرون الله ورسوله أولئك هم الصادقون والذين تبوأوا الدار والإيمان من قبلهم وينصرون الله ورسوله على هم معناه أنه يفلقه سمعنا مهاجروش من يرقلون وينصرون الله ورسوله أولئك هم الصادقون والذين تبوأوا الدار هي الأنصار الشيعة والذين تبوأوا الدار والإيمان من قبلهم سيدزف ليس لم يتردون هي آية إشكال الفترة القرآن مستدار سكوا للفقراء المهاجرين يمس فسروا لفقراء المهاجرين نوعا الذين أخرجوا من ديارهم فهاجرتهم لتسوتهم وأموالهم تزندرتهم تجفتوا لتسوتهم يبتغون فضلا من الله ورضوانا يقولوا ያደረጉት የአላህን ፈضል ፈልገው ነው የሱን ርضዋን ብለው ነው ግዴታው ወንሱሩን الله ورسوله اللهና ረሱሉን የሚረዱ ናቸው ኡላኢከ ሁሙ الصادقون እነዛ እውነተኞች ናቸው እውነተኞቹ እነሱ ናቸው ያለ ስለ ሙሃጅሮቹ አወራና ምን አለ والذين تبوأوا الدار ሀገሪቱን የተቀመጡባት والإيمان እነሱንም እንደዛው የያዙት من قبلهم فالنسل من قبلهم أنصارهم من قبل المهاجرين من يالو مثلا الزكاة مسلم الناس يازل إيمان يازل يمثل الأرض لآيات لظاهر من قبلهم ملك من قبل مجيء المهاجرين إليهم مالة ونجي من قبلهم إيمان يازل النسو سيفا المسلم سيفا النفس ودا ሀገራቸው ከመፍለሳቸው ከመምጣታቸው በፊት ምን አደረጉ ነው ሀገሩ ላይም ነዋሪ ነበሩ ኢማንን ይዘው ነው የጠበቋቸው ማለት ይሄ ደግሞ አይጋጭም ካለው ማለት እንጂ በእንትን ለመቅደሙ ከሆነ በእስልምናው የሚቀድመው ማን ነው ሙሃጅሮች ናቸው ምን ፈከረ መጀመሪያ የሰለሙት እነሱ ናቸው فدلت هذه الآيات الكريمة النزي آيات يدلل على فضل المهاجرين والأنصار وعلى تقديم المهاجرين على الأنصار في الفضل لتقديمهم في الذكر عندنا مهاجروችና አንሳሮች ሁለታቸውም ደረጃ እንዳላቸው ከዛ በኋላ ደግሞ መሃጅሮቹ ከአንሳሮች ላይ በደረጃ እንደሚወጡ ለምን لتقديمهم في الذكر الله عز وجل ሲጠቅስ ምን አረጋቸው ስላስቀደማቸው ولما قاموا به
ሌላው ምክንያት ደግሞ ስለፈጸሙት ነገር ሲባል من ترك بلادهم ሀገራቸውን መተዋቸው وأموالهم ገንዘባቸውን መተዋቸው وأولادهم ልጆቻቸውን ሁሉ طلبا للأجر ونصرة لله ولرسوله وصدقهم في ذلك رضي الله عنه الله أنما ملكنيون لما نصر ሀገራቸውን ሁሉም ነገር ግፍታ رابح ናቸው ሲታዩ ለዱንያ ሰዎችን ዱንያው ሲጠፋ ነው ከሰርኩም ይላል እንደዛ ካየናቸው የከሰሩ ይመስላሉ ነገር ግን ሰዎች ትርፋማ ናቸው አኽራቸውን ብለው ነው ይሄ ሁሉ ነገር ያለው ማለት ነው ለዚህ ነው ሷሂብ من هو رسول عليه الصلاة والسلام ربح البيع يا أبا يحيى فلو يحيى بن بالي قال له إذا أخروا النبرة እንዳለ ወሰዱ إذا صدق كثير صارت واحد مثلا يقول لك نظرة ربح البيع يا أبا يحيى نقدر تفهمهم هذا فلو ساعته لو صلى لك للأذان أذنوا كذا ولا قرأ لك إلى اللقاء ويؤمنون بأن الله قال لأهل بدر وكانوا 300 وبضعة عشرة سيد أسرع من أمن ولا بضعة ملوك بقول مثلا لما عندنا روايات 13 ይላሉ አንዳንዶቹ 15 ይላሉ ስለዚህ 315 ሊሆኑ ይችላሉ አህሉ በድር 313 ሊሆኑ ይችላል እና የሪዋያ خلاف ስላለ ማለት خلاف الروايات اعملوا ما شئتم فقد غفرت لكم بلوال كما جاء في الصحيحين هي صحيحين لا يمتوال في قصة حاطب بن أبي بلتعة هي صحابي رضي الله عنه وارضاه سوف ما يسافر في الدم الجديد تصصوا بعائشة قدين سور قبطوا سورا ينسبرا ما أنه مصطحم يبالو ما يصير يهن سنيو ولا يهن يوكلاكو يهن يو حاطب بن أبي بلتعة يبالا ይሄ ለሙሽሪኮቹ ደብዳቤ አሳለፈ ሱሐቢ ማከውኒ صحابيا اجرم هذا الاجرام لم تفاق لذا እንደውም خاص به ነው እንጂ ጉዳዩ ያከፍራል ብለው ያሉ ሁሉ አሉ በሱ خاص ተደርጎ ነው ብለው ያሉ አሉ ነገር ግን ደግሞ እንደዛ ሳይሆን መባል ያለበት እንደዚህ የሚፈሰው ነገር የለም የሱ መዚድ الفضل አለው ሰውየው من من الحديث صلى الله يعملوا ما شئتم وقد غفرت لكم تبلوا أصحاب بدر يتساكر بدر متبالوا قرية مشهورة على نحو 4 مراحل أردت مرحلة من المدينة حصلت عندها الوقعة النسمة الوقعة التي أعز الله بها الإسلام وسمي يوم البدر وسمي يوم البدر نبال يوم البدر تسيم من تبلغ يوم الفرقان تبلغ لأنه فرق لذاك اليوم الحق من الباطل وكانوا 310 هكذا ورد عددهم في صحيح البخاري وقوله صحيح البخاري لين نزل بالطيلة اعملوا ما شئتم فقد غفرت لكم قال ابن القيم في الفوائد أشكل على كثير من الناس معناه الفوائد من بالك تولى الزالي ابن القيم رحمه الله هي حصاب قلت هنا من بزوس ولا أشكروا عليه ثم ذكر الأقوال في ذلك كذا يتبالون أقوالك أنت سؤال من لما لا تفلقوا بنبيل وزوره يتبالون ثم قال فالذي نظن في ذلك والله أعلم إن يندم الناس الله لم يقال من ضمن أن هذا خطاب لقوم قد علم الله سبحانه أنهم لا يفارقون دينهم بل يموتون على الإسلام يسلمنا على الجميع يموتوا الله قوي بجرشوا من قد خاتمات شون يجركرنا يجب وأنهم قد يقارفون ما يقارفه غيرهم
ከነሱ ውጪ ሌላ ሰው የሚሰራውን ይሰራሉ من الذنوب ወንጀል ማለት ولكن لا يتركهم سبحانه مصرين عليها ወንጀል ላይ የሚቀጥሉ ሲሆኑ አላህ አይተዋቸውም بل يوفقهم لتوبة نصوح رسل على توبة يوفقاቸዋል واستغفار وحسنات تمحو أثر ذلك የዛን የወነጀሉትን ወንጀል ፋና የሚያጠፋ የሆነ ሐሰና استغفار توبة نصوح የሆነ እንዲኖራቸው አላህ ያደርጋቸዋል ويكون تخصيصهم بهذا በዚህ መخصصاቸው ይሆናል دون غيرهم ለነሱ ብቻ ከነሱ በቀር ለሌላው ሳይሆን لأنه قد تحقق ذلك فيهم وأنهم مغفور لهم ይሄ በእነሱ ላይ ተረጋግጧልና ሁላቸውም እንግዲህ حتى የተሳሳቱት ራሱ ተውባ አድርገው ምናምን ስለተገኘ ማለት ነው እንደገና ደግሞ እነሱ መግፉር ለሁሉም ስለሆኑ ይላል ولا يمنع ذلك يتعدى مهونه أي كلكلم ولا يمنع ذلك كون المغفرة حصلت بأسباب تقوم بهم مغفرة بأسباب تقوم بهم النص بصرت سبب مهون أي كلكلم كما لا يقتضي أن يعطلوا الفرائض وثوقا بالمغفرة نعم كما لا يقتضي عندما يشذوا أن يعطلوا الفرائض فرائض دتوا وثوقا بالمغفرة مغفرة تقول لنا بلو تماما فلو كانت قد حصلت بدون الاستمرار على القيام بالأوامر لما احتاجوا بعد ذلك إلى صلاة فلو كانت قد حصلت مغفرة من جنبه النور بدون الاستمرار حتى الناس سينورات وزوجوا على القيام بالأوامر تزاداتا مفصل لايك حتى الناس سينورات مغفرة مستطاعوا به النور لما احتاجوا بعد ذلك إلى صلاة ولا حج ولا زكاة تذهبوا على صلاة مسجد حج مازج زكاة جهاد ምናምን አይተበቅባቸውም ነበር هذا محال ይህ ደግሞ አይተበቅባቸውም ማለት ጭራሽ የማይታሰብ ነገር ነው ስለዚህ እንግዲህ ከዛ በኋላ የፈሩትን ቢሰሩ ምንም አይሆንም ያመሉ ማሽንቱም ተብለዋል ማለት ያመሉ ማሽንቱም መባል አጠቃላይ በቃ ዋጅብ ሰላቱንም ተውት ማለት አይደለም ምን ማለት ነው ያው የምትሞቱት በኢስላም ላይ ነው የሚልን አላህ عز وجل يتقوماتهم نعم الذين فوائد لا يترقون السجن وبأنه لا يدخل النار أحد بايع تحت شجرة كما أخبر به النبي صلى الله عليه وسلم بل لقد رضي الله عنهم ورضوا عنه الذي لما تحت الشجرة اللتنة هذا الكلام في شأن أهل بيعة الرضوان وهي البيعة التي حصلت في الحديبية حين صد المشركون رسول الله اللهم يتنجب ملسوا بذلك مشكوت عن دخول مكة كما سبق بيانه قريبا بقربو أبرارتان أبراريو እንዳለፈለ ያሉ ነው አብራሪያው ብዙም ጥቂት ነው እንጂ አንዲት መስመር ነው ስለዚህ እንጂ ያን ያረባም አላብራሩ በርግጥ ይሄን ብላ وقد ذكر له الشيخ مزيتين شيخ ሁለት ሚለያቸውን ነገር ጠቅሷል አንደኛ الأولى أنه لا يدخل النار أساسا يجبع أحد منهم كالنصوص عنهم ودليل ذلك ما في صحيح مسلم من حديث جابر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل النار أساسا يجبع أحد بايع تحت شجرة حديث ممتاز في صحيح مسلم كذلك تأثر رسول الله عليه الصلاة والسلام مبايع يقول أن الدور صاحب الصلاة قال أساس أين كشتم من حديث ممتاز أيقوا ستنزل أساس أيقوا هذا فلا أيقوا لو زاقني ما لقوا فمن زحزح عن النار الثانية والثانية أن الله قد رضي عنهم الله كان سند ودد ونقرأ وهذا صريح القرآن إذا ما القرآن صريح لا كما في قوله تعالى لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم إلى اليوم بلبونات شوست يالون أوقو الله وددتهم بلو كان نعجب عند شيعة عند شيخ كان سنة يتكراكروا እንደዚህ ይላል ቻናል ላይ ሙናፊቅ ናቸው በግዴው አመሳስለው ምናምን ነው ይላል
رضي الله عنه يتبع القرآن ولا سنة يعني شيعوي شيخ من أنت أعلم ولا أنت لم تقل الله يعني فعلم ما في قلوبهم كقلبات سوت ያለውን አውቆ ያለኮ ነው سبحان الله علم ما في قلوبهم رضي الله عنه وارضاه እንደዚህ ነው እኮ እና የሚባለው ነገር እነዚህ ضالዎች የሚያወሩት ወሬ በጣም ከሐቅ የራቀ ነው نعم هنا قلت وكان أكثر من 1400 هذا بناء على الصحيح في عدده وطلعت لي صحيح የሚባለው قوله هنا وكذي مجلال ከተባሉት አቋሮች ማለት ነው صحيح የተባለውን መርጠው ነግሯቸዋል ስንት ነው ብሏል 1400 وقوله ويشهدون بالجنة لمن شهد له رسول الله صلى الله عليه وسلم كالعشرة وثابت بن قيس الشماس من ذلك ها الشماس أيلا نعم وغيرهم من الصحابة يشهد أهل السنة والجماعة بالجنة بالجنة مسكران لمن شهد له الرسول بذلك أما من لم يشهد له الرسول صلى الله عليه وسلم بالجنة بالجنة المسكرون له فلا يشهدون له بجلس يمسكرون لأن في هذا تقولا على الله إمام الشافعي يقول إمام أحمد يقول بعض أحد يقول لا إلا من أجمعت الأمة على فضله وإمامته وقيامه للدين እንደዚህ ያሉ ከሆኑ እና አቡ ሐኒፋ እና ኢማም ሻፊዒ የመሳሰሉ ከሆኑ من أهل الجنة ናቸው ይሄ ደግሞ أنتم شهداء الله في أرضه من حديث الله እሱ ኡማው ሁሉ ስለተጋጠመባቸው ዘንድ ሰዎች ፈጥነ ላይ ብለው ይላሉ ባቡ አህሊ ላይ ከነዚህ ግን ከሰላልቅ አይማዎችና እንደዚህ ኡማው የጅማዓ ከደረሰባቸው ሰዎች ውጪ በቁርአን በሐዲስ ያልመጣ ሌላ ሰው አንተን የጀነት ነው ማለት አንችልም نعم يعني ما ذكر كالعشرة زي ما قال تقول على الله እንዳይሆን ነው ገብቶናል ሌላ ከሆነ لكن يرجون للمحسنين أهل السنة ለሙህሲኖች መልካምን ያስቡላቸዋል يخافون ይከጅላሉ ማለት ነው ተስፋ አለ ويخافون على المسيئين በክፎች ላይ ደግሞ ይፈራሉ ነው وهذا اصل من اصول العقيده ራሱ ይሄንን ራሱ በዚህ አይነት ማመን من اصول العقيده كالعشرة የሚለው وهم ابو بكر وعمر وعثمان وعلي وعبد الرحمن بن عوف والزبير بن العوام وسعد بن أبي وقاص وسعيد بن زيد وأبو عبيدة بن الجراح وطلحة بن عبيد الله رضي الله عنهم أجمعين خلفاء الراشدين من ترى أردت خلفاء الراشدين السرور المستقبل كذا هلا عبد الرحمن بن عوف الزبير سعيد وسعد وابن عوف ولا من كبار الله حائية نعم قد صحت الأحاديث بالشهادة بشهادة لهؤلاء بالجنة للذي السرطوش حديث متى صحيح هنا حديث تقينته وقوله ثابت بن قيس يمله وهو خطيب رسول الله صلى الله عليه وسلم يا رسول عليه الصلاة والسلام خطيب البلد خطيب مالك عنا قال مالك وبشارته بالجنة ثابتة في صحيح البخاري بجلس الدرس الربع صحيح البخاري وسأل عن النبي صلى الله عليه وسلم يقري القرآن آياته من ضمن الملف أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون ስራችሁ እናንተ የማታውቁ ስትሆኑ እንዳይጠፋ ነብዩ ላይ ድምጻችሁን ከፍ አታድርጉ ይላል لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون فتوقوا سراችሁ ሁሉ እንዳይወዱ
ይሄንን ብሎ ሲል ይሄ ደግሞ ድምፁ ከፍ ያለ ሱሐቢ ነው ረዲየላሁ ዐንሁ ከባህሪው ድምፁ እንግዲህ ሰው ባህሪውን ይዘህ እንደዚህ እንደ መርፌ እየወጋ መቸክቸክ የለም ሰው ባህሪው ይለያያል ባህሪው አይደለም ሰውየውን የምትይዘው ሰውየው ጥሩነቱ ምኑ ያለው ባህሪው ጋር ሳይሆን ያለው ዲኑ ጋር ነው መታየው እንጂ እንዴት ነው ሰው ሲያናግርሽ መሳቅ ያደርጋል መሳቅ ጥሩ አይደል መኮሳተር ያደርጋል መኮሳተር ይሄን ልጅልት የሰው ባህሪ ስትቆጥር ልጅም ከሆነ መዝለቅ ያለው እንደዚህ አይደለም የሚታየው ማለት በጥቅሉ የሰውየው ለዲን ያለው ተጋድሎና አቋሙን ነው የምታየው እንጂ እንደዚህ ከሆነ ሰሃቦቱም የተለያየ ባህሪ ስላላቸው ተቸገራለህ ማለት ነው ትክክልም አካሄድ አይደለም ይሄ በዘመን የመጣ ሰው መጣ ያለ ሰዎች የሚያነቡበት አንድ መንገድ ተደርጎ የሚወሰድ ነው ባሁን ጊዜ ራስ ላይ ቀራም ይሄን ራስ ላይ አይሰራ ምን ብሎ ወሬ ይፈረፈራል ማለት ነው ከእንደዚህ እንደዛ ነው ያለ ወሬው ይዘነቱ አሁን ይመጣ በላ الصحابه رضي الله عنهم አንዳንዶቹ ሳቂታዎች ናቸው አንዳንዶቹ ደግሞ ሌላ ባህሪ ያላቸው ናቸው አንዳንዶቹ ዑመር ኢብኑ ኸጣብ رضي الله عنه ድምጻቸው ከፍ ያለ ሰው ነው በመሰረቱ ግን ነብዩን ሲያናገሩ ደግሞ ድምጻቸውን መቀነስ ይችላሉ እሳቸው ቀስ ብለው ያወራሉ ይሄ ሳቢት ያወራቸዋል ሲያወራቸው ድምጽ ከፍ እያደረገ ነበር የሚያወራቸው አያው ሲወርድ እንደነገር ቤቱ ቁጭ ብሎ ነበር ያለቀሰ የጠፍቶ ነው ይሄ ሰው ሲፈለግ ከቤቱ ቁጭ ያለ ምንድነው ብለው ሲሉ انزل الله في ايه واخبرني عني من اهل النار በኔ ጉዳይ አያወርዶ የሳት መሆኑን ነግሮኛል ብሏል ያ ሰው የተላከው ሰውዬ ሲመጣ ምንድነው ብለው ሲሉ اذهب تبشر رسول الله عليه الصلاه والسلام ይሄ ነው ሳቢት ነው ባይሽ ድምፁ ከፍ ይላል ባህሪው ሰው ባህሪው እኔን ይመስላል አይባል ሰውየው ለዲኑ ለምኑ ቀና ይሁን መልካም ይሁን ያን ነው እንጂ ባህሪው እንደኔ ይሁን እንዴት ይሆናል እንደንተና ባህሪ ላይ حتى النبي صلى الله عليه وسلم ተቆጥተው ሁለት ረካዓ ሰገዱበት ሐዲስ ይላችሁ ነው ሁለት ረካዓ ሰገደው አሰላም ተዋል عصر ወይ ዙህር ነው ይላል من صلاه العشي ነው የሚለው እዛው ሐዲሱም ላይ እንደዛው ወይ ዙህር ወይ ዓስር ብሎ ነው የሚያስቀምጠውና አሰገዱና የሚሰገደው አራት ነው ሁለት አሰገዱና አሰላምቱ ተነስተው ደግሞ ትንሽ ቁጭ ካሉ በኋላ ብድግ ብለው የሆነ እንጨት ነበረ መስጊዱ ላይ ተደገፉ እንደዚህ ተከደው ምናምን ቆሙ ማለት ነው ማንንም ሊደፍራቸው አልቻለም ወላ አቡበክር አለ ወላ ዑመር አለ ማን ነው ወደታቸው ቆሞ ያናገራቸው ሲባል رجل يقال له ذو اليدين አንድ ጀረጃጅም ብለው ሰዎች የሚሉት ذو اليدين ነው የሚሉት ራሱ የደይን ማለት እጆች ማለት ነው ذو ማለት صاحب ማለት صاحب اليدين ማለት ጀረጃጅሙ ብለው የሚሉት ሰው ያለ እሱ ነው ቆሞ ረሱላህ አለይሂ ሰላም ጠየቃቸው አቁስረቱ ሰላም ነሲታ ያ ረሱላህ ሰላቱ ዛሬ አጭር እንዲደረግ ወህይ ወርዶ እንድታጥሯል ወይስ እርሶ ረስቶ ነው ስላቸው ማነሲት ወላ ቀሱ አላጠረም እኔም ማረሰም እንዴ ታጥሮ ነው የተሰገደው ተፈሰረው ይላል አላጠረም አዲስም ወህይ አላወረደም አላጠረም አረሰውም ይያው በዚህ ጊዜ አረ እንደዛማ ከሆነ ረስተዋል በልነሲታ ያ ረሱላህ ሲላቸው ወደ ጀማዓው ዞረው كما يقول ذو اليدين ይሄ ሰውዬ እንደሚለው ነው አሉ እኔ ማሐዘ ሻሂድ ያሁን ስለ ስጁድ الصحو ስለ ሰላቱ አመጣለ ሰውየው ግን ብቸኛ ቆሞ ነብዩን እያናገረ ያለው ማለት ነው ይሄ ሰውዬ ነው لانه كان يلعب مع النبي صلى الله عليه وسلم وينبسط له رسول الله عليه الصلاه والسلام فوق ما ينبسط للاخرين ከሌሎቹ ጋር ከሚያወሩት ፈገግታቸው ይበለ ከማን ጋር ነው የሚያወሩት ማለት ነው ሰውየው ጠቢያው ነው ምን ማድረግ አይቻልም ከሱ ጋር ነው ረሱላህ አለይሂ ሰላም የተወሰነ ምን ያላቸው ለየት ያለ ማቀራረብ ማጫወት ያላቸው ስለዚህ ሰው ነው ስለዚህ ይለያያል ያ አይደለም ችግሩ ያ ባህሪያችንን እና ይሄንን ባህሪ ደግሞ ነቅለህ መጣል አለብህ የሚባለው የኒፋቅ ባህሪ ለምሳሌ አንድ ሰው ይኖርበት ምን ላድርገው ብለህ ነው እኔ ከልጅነቴ ጀምሮ ነው ሰው አብሽር ምናምን ይላል
ይሄንን ነቅሎ መጣል ነው ያለበት ይሄ ካንተ ጋር እንደዚህ ያባበልከው ልትቆይ የምትችለው ባህሪ አይደለም የዚህ አይነት የውሸት የድፍቅና የተንኮል ሴረኝነት ምናምን ካለ ይሄንን መንቀል ብቻ ሌላ አማራጭ የለም ነገር ግን እነዚህ ሳይሆኑ የራስ የግል ጸባዮች ባህሪያት ካሉ እዛን ደግሞ ማንዋኗር ማለት ነው هذا صلى الله وسلم وبارك على نبينا محمد